دیشب دیدیش؟ آره دلت تنگ شده بود ولی فقط کافیه. چرا دوباره داری گریه میکنی؟ دل تنگشه. خسته نشدی از بس منتظر موندی؟ نه ولی اومد فکر نمی کنه برای من نیست. تو حتی به عکسش هم قانعی؟ چرا؟ نمیدونم. اون کنار یکی دیگه خوشه. خوشیش آرزومه. تو دیوونه ای؟ آره دیوونه ای اون. کاش اونم تو رو انقدر دوست داشت. ای کاش. اما اگر گاید نکست دیوونه میشم فقط همین. ایا یه فیلم نیست نیست چی اون تایی؟ که گویا میدر که دیگه وای دو. جهنمی از کالز ام میایی. شوماتی درست کردی از مرگ و گریه های نفس بریدنی. درد مرگ بریدم از همه از اولشم داستان بردم. اشته های من امشب رو بال پروازه دلیل گریه های من چی اسرازه. لوگ پور کر دیا پہلے بولا بھائی کو نہیں لینے کا روپاری دکھا دیا تھا تو مان لیتا خالی مارنے کی ضرورت ہے پیسے گن مار دی کچھ بھی کر لیا ہوں کیلے کی رائے ہے کیا ہو رہا ہے او بھائی نہیں سکتا یار میں رات کر رہا ہوں بھائی ابھی نہیں لے سکتا ہے کچھ بھی کر لے گیم ری سٹارٹ کر لے کچھ کر لے ہل ہی نہیں سکتا ہے بھائی پھر تو اپ پلے کرو بھائی رپورٹ مار دے بھائی آپشن آتا ہے پڑھا کرو کوئی چیٹ اپنے بندوں کو مارے گا تم اس پر رپورٹ کر سکتے ہو रूपाली आपको मेरा बुरा लग रहा है भाई इनके बाप का गेम थोड़ी है Sen bırak bana.